بدن بيڪار هڪ ڌڪ سان. ملو يا ماريو مون کي مٺا من ٺار هڪ ڌڪ سان. ها جڏهن دلبر تو ڪر موڙين ته ڪر ڇاتي مٿان. اها ڪا ڳالهه اهڙي ڏورت ڪئي آهي محبوب جي ڪر موڙڻ جي. ملاح چيو آهي جڏهن دلبر تو ڪر موڙين ته ڪر ڇاتي مٿان ڇوڙين ڪڍان هڪ ڪان ٻيو ٻوڙين بدن بيڪار هڪ ڌڪ سان. ڏورو چدو کڻي ڪر ٿو ڪوهي ڪر ٿو ڪڄاڙي لاء ٿو ڪر موڙي. کڻي ڪر ٿو ڪوهي ڪر ٿو ڪڄاڙي لاء ٿو ڪر موڙي. ڪري ٿو ڌڙ سسي دم ۾ هڻي ڌڪ ڌار ٿي سامهون اڀو آهي الائجي ڇو اکين جو ٺار ٿي سامهون ڪري ٿو هاڻ شايد ڪا ڪوهڻ جي ڪار ٿي سامهون. ملاح جو غزل آهي نه ابا اهو ٺڪا سان گڏ ٺڪا ٿي ويو ٺڪا سان ڏيئي ٺڪا پٽ ٺا پٽ. هائو ابا هي تون وڏو آهين اسان جو سينيئر. مون کي ياد ڪونهي منهنجو ٻڌل آهي. ٺا پٽ تي ها ٺڪا جي ڳالهه آهي. ملان ٿو چئي ٺڪا سان گڏ ٺڪا ٿي ويو ٺڪا سان ڏي ٺڪا پٽ تي. ڏورت جواب ڏنو چئي ٿو ٺڪا ٿيا ڪان ٺڪ ٺهه پا ٺريا ڌڪ پوء ٺا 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 ٿي. ٺڪا ٿيا ڪان ٺڪ ٺهه پا ٺريا ڌڪ پوء ٺا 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 ٿي. سسي ڌر ڌار ڌرتي تي ويا ٿي دوڌ ديواريون ڪوهن ڪوهن مٿان ڪاهي. اهي ٽي چار غزل مڪس ڪري توهان کي مون ٻڌايا آهن ملان ۽ ڏورٿ جا. ايمانداري هر ٽوٽل نه تون ملا ملا جو غزل آهي ته دوست تنهنجي دوستي جو داستانو ٻي طرح ڪئي ديوانا ديس ۾ تنهنجو ديوانو ٻي طرح دوست تنهنجي دوستي جو داستانو ٻي طرح ٻي طرح ڏورٿ چئي ٿو دوست تنهنجي دوستي ۾ دستور دوري جو ڏٺم جواب ملا کي ساڳي جواب هي چئي ٿو ڏٺم دوست تنهنجي دوستي ۾ دستور دوري جو ڏٺم ساهه کي سر ٽوڙ سڪ ٻيو سور سوري جو ڏٺم دوست دوستي ۾ دستور دوري جو ڏٺم تو اسان هتي اهڙا بهترين سگهڙ ويچارا ها سائين نندي شهر جو ويچارو هي رنگريز علي محمد رنگريز فتح علي لغاري. قافلن ۾ ولر ساڻ گڏجي ولر ٿي وياسين مٽي جا ئي ماڻهو مٽي جي قبر ۾ ڪلر ساڻ گڏجي ڪلر ٿي وياسين اهو رنگريز ۽ پنهنجو فتح علي جو رنگريز اچي سوال ڪيو فتح علي کان ۽ گڏجي گڏبي گڏبي ٺڪا ڪري گفتگو سڄي هن جي شاعري ۾ هوندي رنگريز آيو فتح علي کي چئين فتح علي هي حڪم ڪر فتح علي کي ٻانهن مان جهلي چئي ڪنهن هو تڙ ڏسيو تنهنجو ۽ عورت ماهه موچاري قطعي ڪونه ٻڌائينس آئون موضوع ڪنهن جي جي به توسان ڳالهه ڪريان بس ڏسندي فتح علي کي رنگريز چيو ڪنهن هو تڙ ڏسيو تنهنجو ۽ عورت ماهه موچاري ان مهل فتح علي چيس اهو هو ڦوڳ جو ڦيرو دغا بازي هن پڇيو ٿي ته توکي ماروئي جو ڪنهن عمر کي ٻڌايو سائين کاوڙ ڪٿي اهو ڪٽڻ پوء ڦوڳ ڪيو اهو هو ڦوڳ جو ڦيرو دغا بازي ڌنارن ڪئي عمر کي ڇا امر هو پر اتي بند ڪيو رنگريز ٺڪا ڪڍايس فتح علي ته ماروئي تو ساڻ مار نه ڪئي. اهو هو ڦوڳ جو ڦيرو. پوء پوء رنگريز چيس ڪيڏارو ڪوٽ تي ڪن ها مرن ها جان ته مارين ها. ڪيڏارو ڪوٽ تي ڪن ها مرن ها يا ته مارين ها. فتح علي چيس پوء هلي حاڪم جي حجري ۾ منت ڇو ٿي متارن ڪئي. عمر کي ڇا امر هو پر ماروئي تو ساڻ مار نه ڪئي. فتح علي فرض تن ٿيندا وڇوڙيل کي وٺي ويندا فتح علي فرض تن ٿيندا وڇوڙيل کي وٺي ويندا رنگريز جي عربي نبي ايندا ڏکي آ دل ڏڪارن ڪئي عمر کي ڇا امر هو پر مري تو ساڻ مارن ڪئي سو ڳالهه هاڻي ڪئي سين پي جيڪو ڏورت جو غزل مون اڌ ۾ ڇڏيو بابا اهو پورو ڪريان پوء وري ملاح جو غزل به توهان کي ڏورت جو غزل ڪوهن ڪوهن مٿان ڪاهي ڪجلري ڪوس ڪن ڪاريون محبوب جي اکين جي ڳالهه پيو ڪري ڏورت ۽ هتي اسحاق آهي نه.